إذا غنديرو دابا الكالكول ديال الدرس لامورتيسمون. في الكالكول ديال الدرس لامورتيسمون أول حاجة خصنا نتعلموها هي كيفاش نحسبو لوطو دامورتيسمون. غنتعلمو نحسبو لوطو كونستون اي لوطو ديغريسيف. علاش غنتعلمو نحسبو لوطو؟ حيت عندنا دو تيب دامورتيسمون، كاين امورتيسمون كونستون اللي هو لينيير، كاين امورتيسمون ديغريسيف. دونك غنتعلمو نحسبو لوطو كونستون اي لوطو ديغريسيف. Le taux constant doit 100 sur la durée les années. 100 sur la durée les années. Au loto dégressif, voilà le taux constant fois un coefficient qui a les données. Chaque qui servait 1,5 il a la durée 4 ans, 2 il a la durée 5 ans, 3 il a la durée supérieure strictement à 6 ans. Attendez un exemple. Là, quand la durée 50 ans, le taux constant 100 sur 50, 2%. Le taux dégressif, quand le taux constant, quand on a le coefficient 3, à l'aise de 3, la durée qui va me soutenir. Attendez l'exemple 25 ans, le taux constant 100 sur 25, à 4%. Le taux dégressif, il a 4%. ضربناها fois 3. علاش fois 3 حيت لا دير كبر من 6 ans. عطينا 20 ans 100 sur 20 هي 5%. خدينا 5% ضربنا كوفيسيون 3 حيت كبرت هي من 6 ans. 12 ans 100 sur 12 8,33%. Le taux dégressif خدينا le taux constant ضربنا كوفيسيون تا هو 3 كبر من 6 ans. 10 ans 100 sur 10, ça donne 10%. Le taux constant de la coefficient 3. 8 ans, 100 sur 8, ça donne 2,5. Le taux constant de la coefficient 3. 5. Donc, il durée كاملين coefficient 3. حيت كاملين كبر من 6 ans. وصلنا دابا ل 5 ans. La durée 5 ans. 100 sur 5, ça donne 20%. Le taux constant, c'est 20%. ضربنا في 2. L'âge 2, c'est 5 ans. La durée 4 ans, 100 sur 4, ça donne 25%. ضربنا fois 1,5. علاش 1,5 حيت 4 ans. وهاد لي دوري اللي عطيتكم ماشي عطيتهم من راسي، هما اللي كيتحطوا في الناسيونال، هما هادو لي دوري اللي كيتحطوا في الناسيونال. بقات لينا واحد لا دوري اكسبسيونيل هادي 6 ans et 8 mois، وهي الوحيده اللي فيها لي زاني اي لي موا. ما يمكنش تلقى 6 ans et 4 mois ولا 10 ans et 2 mois ولا 5 ans et 4 mois، ما كاينش هادشي. حاله وحده كاينه 6 ans et 8 mois خاصه بالماتيريال انفورماتيك. الماتيريال انفورماتيك هو اللي لا دوري ديالو 6 ans et 8 mois. كيفاش نحسبوا لو طو كونستون ديالها؟ كنحولوا هاد لا دوري كلها لي موا، كنضربوا 6 في 12 باش تولي بلي موا، ولا 8 شهور. والفوق كنرجعوا 1200 حيت قلنا قبيله الا كانت لا دوري بلي زاني كنديروا الفوق 100، وإلا ولات لا دوري بلي موا كنديروا الفوق 1200 حيت غنضرب لتحت 12 والفوق 12. غتولي 1200 على 72 زائد 8 1200 على 80 شهر هي 15%. اذا عقلوا على فين ما تكون لا دوري 6 ans et 8 mois لو طو كونستون هو 15%. Le taux dégressif ديالها غناخدو لو طو كونستون 15% نضربو كوفيسيون 3. علاش ضربنا في 3 حيت كبر من 6 ans. 6 ans et 8 mois. سي بون. دونك هذا هو ليكزومبل اكزرسيس على لو طو d'amortissement constant et dégressif. Merci de votre attention.